السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سئیں تہاکوں موٹر سائیکل ݙکھیندے پئے ہیں، 2022 دا، چھیویں مہینے توں بعد اے ہݨ جیڑھا سٹیکر چینج کیتا نے تے مڈ گارڈ وغیرہ ایندے چینج کیتے نے، اے کچے کیتے بݨائے نے سپیشل، یعنی کہ ایندے چکڑ وغیرہ نہ پھسے۔ ایندے مالک کول پچھدے ہیں کہ اے سئیں کیڑھا ماڈل ہے؟ کیڑھا ماڈل ہے سئیں اے تہاݙی گݙی؟ 2022 ماڈل ہے۔ 2022؟ جی ہاں۔ تے کیڑھی کمپنی دا سئیں؟ اے میں بندہ اݨ پڑھ جیہاں، اے لکھا کھڑے بھرا، پڑھ گھن کیڑھی کمپنی ہے، میں بندہ اݨ پڑھ جیہاں۔ اے ایویں سٹار؟ ایویں سٹار موٹر سائیکل ہے بھرا، اے ایویں سٹار موٹر سائیکل ہے۔ اچھا، اے ہک ہوندا ہے سپر پاور۔ نہیں، او پہلے گدی ݙیندے ہن اتے چم وغیرہ، او یعنی کہ دھوپ تے کھڑیجے ہا تے گرم تھی ویندا۔ اے جیڑھا موٹر سائیکل ݙتے نے نا، اے اساں سراݨا ہی بݨا کے رکھ سڳدوں۔ ٹھیک ہے، اے اساں سراݨا بݨا کے رکھ سڳدوں۔ اے موٹر سائیکل ہے، ایندے اتے مطلب ہے کہ ٹینکی دا رنگ وی نہ لہسی۔ نہیں، ٹھیک ہے، اتوں یعنی کور ایں ڳال نہیں تاں دھوپ تے اوں کھڑدا ہے، گرم تھی ویندا ہے۔ گرم تھی ویندا، اے ݙیکھ کے۔ آ ݙیکھ، بالکل ایویں ہے۔ اے سر بڑی ہی یونیک گݙی ہے۔ ایکوں تساں بس نہ کرو نہ تاں لتاڑے بندے۔ اے بھرا موٹر سائیکل ہݨ ڳئی کھڑ۔ ٹھیک۔ اے ایندا وی اشارہ جیڑھا ݙتے نے۔ ٹھیک ہے، نہیں، سوئچ والا۔ میٹر یعنی کہ اوں لمبا خرچ ہے، ایں صرف اشارے تے۔ اے سوئچ والا، اے ݙو تاراں ݙیہدے پئے ہو؟ دھیان بھا نہ لڳ ونڄے۔ اے ݙو تاراں ہن نا سوئچ والیاں۔ اے نمبر پلیٹ سے پچھوں نمبر ݙیکھو۔ لائٹ بیک we ݙیکھ گھنو، ٻلدی ہے۔ صحیح ہے۔ اے ٻلدی ہے، اے جیڑھی بیک لائٹ ہے نا، اے ٻلدی ہے۔ اے جیڑھا ہے پیا، اے اشارہ ہے۔ اشارے دی تار سئیں تساں ݙیکھ گھنو۔ اے اشارہ ہے نا بھائی جان۔ اڳے او سوڑا ہوندا ہے نا، بندہ ٻالی جا ترٹ ویندا ہے۔ تے اے جیڑھی ہے پئی، اے سامان رکھݨ کیتے رسی اتوں مار ݙیندے۔ نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بہرحال ٻہوں اچھی گݙی ہے۔ اے چین کور ݙیکھ گھدا وے نا؟ جی ہاں، چین کور وی بالکل زبردست ݙتا نے۔ یعنی کہ اے چین کور ایندے اتوں ݙتے نے، ݙٹھے وے؟ جی ہاں۔ اے سامان والی ٹوکری ݙتی نے۔ اے ہݨ میں کھلی۔ اساں پہلے بندے کنوں پچھیا، کیونکہ کئی کئی بندے محسوس کر ویندن ایں ڳالھ کوں۔ اساں آکھیا، بھائی جان، ساکوں اپݨے موٹر سائیکل دی ویڈیو بݨاوݨ ݙیو، تے اساں تہاݙی ویڈیو یوٹیوب چینل اپݨے تے چڑھیندے ہیں۔ انہاں آکھیا، بݨا گھنو، کوئی مسئلہ نہیں، اسیں خوش ہیں ایں ڳالھ دے اتے، کیونکہ اساں نواں موٹر سائیکل گھدا 2022 ماڈل۔ تساں ساݙے کنوں صرف ٹائم گھندے پئے وے بھئی اے اساں ویڈیو اساں اپݨی چاڑھ سڳدے ہیں یا پھر نہ چاڑھ سڳدے یوٹیوب دے اتے۔ تے چنڳی ڳالھ ہے، یعنی کہ سارے موٹر سائیکل دی ویڈیو پہنچ ویسی، عوام کوں پتہ لڳ ویسی۔ عوام عمران خان دی حکومت وچ ٻہوں خوش ہے پئی، نویں نویں موٹر سائیکل گھندی پئی ہے، جیڑھا نواں سٹیکر آندا پئے ہر بندہ گھندا پئے۔ تے اساں انہاں کوں پچھیا، انہاں آکھیا 2022 ماڈل دی پہلی چھماہی دا سٹیکر ہے پیا، یعنی کہ میں ونڄ کے گھدا ہے موٹر سائیکل۔ اے خاص طور یعنی کہ بھئی ایندے اتے لکھا ہویا، ایندے موٹر سائیکل دے کاغذاں دے اتے، اے دیہات دے لوکاں واسطے ہے پیا، چکڑ شکڑ دا مسئلہ ہوندے نا۔ تہاکوں اڳوں ݙکھائے سے ایندا مڈی گارڈ، مڈی گارڈ اچ یعنی کہ ایجھی سسٹم لائے نے، چکڑی شکڑی ودا راہسی، مڈی گارڈ نال چکڑ وغیرہ نہ اڑسی پیا۔ تھوڑا جیہا اچا کر کے لائے نے، ایں سمجھو تہاکوں ویڈیو تساں ݙیکھ گھدی ہے۔ تے تہاکوں ولا ݙسیندے پئے، یعنی کہ تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، 2022 ماڈل عوام خواہش نال گھندی پئی ہے۔ چین کور تہاکوں ݙکھائے سے، اوندی سیٹ ݙکھائی سے، آل ٹوٹل چیزاں تہاکوں ݙکھائے سے اونیاں۔ لائٹ جیڑھا سائیڈ اشارہ ہوندے پیا، او سائیڈ اشارہ لمبا کر کے لائے نے، کیونکہ عوام اتے چڑھدی لاہندی رہ ویندی ہے، کہیں دی ڄنگھ لڳ پوندی، سو سسٹم تھی ویندے، ڄنگھ لڳی تے اشارہ بھنا ویندا تے ایں ڳالھوں تھوڑا جیہا انہاں لمبا کر کے لائے اشارے کوں۔ اشارہ بھی لمبا ہووے پیا، جو اے اشارہ نہ ترٹے پیا۔ تے ٻئی بیک بتی تہاکوں ݙکھائی سے، بیک بتی وی کوئی سپیشل لئی نے، یعنی کہ کوئی اچھے ماڈل دی لئی نے۔ تے موٹر سائیکل اتے لکھا کھڑا ہے، او بندہ آپ اݨ پڑھ ہے پیا، انہاں آکھیا ݙیکھ گھنو، یونیک موٹر سائیکل ہے پیا 2022۔ تے اگر جیڑھے نویں ویور ہیوے پئے، ساݙی ویڈیو ݙیہدے پئے وے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، گھنٹی دا نشان دبا چھوڑیسو۔ کوشش کریسوں اساں تہاکوں نویاں نویاں ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔